ڳالهائي هڻيس مس ڪال هڻيس. اٿئي موبائل مانجهه؟ نه مان ائين رڳو ڳالهائيندو آهيان تڏهن سمجهي ويندي آهي ته ڪال آهي. هالي. هلو اچي ٿي استاد اچي ٿي ٿورو پرتي ٿورو پرتي. هيڏي آ ٿڪ هڻائي مون ۾ ڀلا. هلو. هلو. پڻ هيڏي هلئون ڇا؟ نه او بابي ڏي نه وڃجانء، بابو تڪليف وڏي ڏيندو اٿئي. پڪ ڪاڏي هلو؟ في الحال مون ڏانهن. هلو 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 ڇا هلو؟ نه هلون ڪونه ٿا بس هتي بيٺا آهيون. اهو ٻڌ هين هين ڇو ٿي ڪرين؟ جون تنگ ٿيون ڪني ڇا؟ مون کي ۽ جون؟ نه نه ڇڏيو ائين ڇا؟ ڪونه اٿئي جون؟ نه. ڪهڙو شيمپو ٿي ٿي؟ مان ها. لائبو. اي لائبو ئي؟ اي ڪاش اهو مان هجان. اهو ٻڌ اهو تون ڳالهائيندين نه اهو بڪ فيس تي مون سان. ها پر مان شاهرخ خان سان ڳالهائيندي آهيان. پوء شاهرخ خان اهو مان آهيان نه. شاهرخ خان وري ڪنهن واهه. نه منهنجي ديدار پهرين ڀلي لباري ۾ هٿ ڏيڻو ٿي. پنهنجي گهر جو پوچو به نه ڪري. ڇا؟ پوچو. پوچو؟ جي. شاهرخ خان جو پڇو هوندو آ. پوچو معنيٰ گهر جو پوچو. ها پوچو. نه نه اهو اسان پوچو ڪونه ڪرائيندا آهيون وڏو اداڪار آ ان کان پوچو ڇو ڪرائينداسين اسان. توکي نه ڪري پنهنجي گهر جو. مون کي؟ ها توکي ٿو ڪرائي. تڏهن ته مان ڪونه ڪرائيندو آهيان. ٻيو ٻڌاء ڪهڙا حال اٿئي؟ ٻيو کير آ. گشا مان وڏي محنت ڪئي تون فون تي چيو نه ته راڳ باڳ سک. ها. هي استاد هڪڙو اهڙو مرهيات هٿ ڪيو هئم. واهه. ويچارو گذاري ويو باقي ڏاڍو مون کي سيکاريائين. وڏو ڪتي جو پٽ ڳائڻو هو. افسوس. ٻڌئي، ايڏي مون تي محنت ڪئي، ايڏي محنت ڪئي، مون کي سڳو ٻڌي پيو، مان وري پوليس کان ٻڌرايومانس. اهو ڇو ڪئي؟ جڏهن استاد پيء جي برابر هوندو آ. ها پيء جي برابر هوندو آ. بابو الائي ڪهڙي ڊزائين جو ٺهيل هئي استاد، عقل هئي. ٻڌئي، پوء راڳ ويچارو سيکاري سيکاري گذاريو، باقي مون ۾ سڀ فن وجهي ويو آ. ها ڪيئن ٿي؟ ائين نه ڪر مون کي الاء ڇا ٿو ٿئي مان دوا کائي ويٺو آهيان. ٻيو ڪهڙا نه ها پوء کنگهه نه مان پاڻ کي ها. کنگهه ٿي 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 ها پوء دوا پي نه. ها نه دوا ڪهڙي پيان. او سيرپ پي سيرپ ڪهڙو خبر اٿئي؟ ها ٽيڪسيليڪس. ڪهڙي؟ ٽيڪسي لڪس. اهو ڪهڙو سيرپ آ؟ ٽيڪسي لڪس ڪهڙو سيرپ آ؟ ٽيڪسي لڪس معنيٰ اهو معنيٰ ٽيڪسي مان ڪڍي وري پاڻ پيئنداسين ها نه ٽيڪسي لڪس ٿي ويو. هي ته صفا ڪو ڄيٺا لڳي ٿو آڱوٺو ڇاپ آ. نه نه جڙي جا ڄٽ ڇا ۾ هون. باقي ڇائين. وڏو هوشيار آ جڙي مون کي مان هن مهل تون مون سان شادي ڪر ٽن مهينن ۾ چار ٻار نه ڄڻان ته مان پنهنجي پيء جو پٽ ئي نه آهيان. وڏا هوشيار هوندا سنڌي ماڻهو ان ڪم ۾. اڙي ڄٽ جا پٽ ٻارن جي ڪهڙي ڳالهه آ. نه هڪڙو ٿيندو آ معنيٰ تڪڙ هجي. پڙهڻ جي ڳالهه آ. دور جي ڳالهه آ. ها. پڙهڻ لکڻ جي ڳالهه آ. ها پڙهيل لکيل ڪونه هون باقي ٻيا سڀ ڪم مهارت سان ڄاڻيون ٿا. ها اها ڳالهه ڪر. صحيح آ. ٻيو توکي ڀلا ڪجهه ڪم ڪار ايندو آ؟ ها. ها اهو ڀلا لابارو ڪرڻ ايندو اٿئي؟ نه مون کي ڳالهائڻ اهو ڪونه ايندو اٿئي. لابارو ڪرڻ ڪونه ايندو اٿئي. ڀلا سارين جو رونپو ڪرڻ ايندو اٿئي؟ اهو به ڪونه ايندو اٿئي. ريج ته وڏو ڪندي آ. توکي مان روپو ڪرڻ به ڪونه ٿو اچي. بس پوء هاڻي ڀلا مان جيڪو سکيو آهيان ڀلا توکي ٻڌايان. مون کي ٻڌائيندين؟ ها نه. ٺيڪ آ. ائي ائين نه ڪر. مون کي الائي ڇا ٿو ٿئي. ائين اڳتي پوئتي نه ٿي ماڻهو وري اوتي ٿيندا ٿا اچن. مان نه پئي ماڻهو پرتي ٿيندا ٿا وڃن اڃا. پرتي ڇو؟ ڪني ٻوٿ کي ڏسي. نه تون خوشبو به اهڙي هڻي آهين. عذر. ڳاء. ڳائين ٿو استاد. ڳاء. اهي ڇا آهي کنگهه اٿئي ڇا؟ ڪنهن کي مون کي؟ اهو آواز ڇا جو آهي باقي؟ الائي مون کي ڪهڙي خبر تو وٽ آ نه. نه اهو لڳي ٿو ڄڻ ڪو هوندو ڪو جانور بانور ٻاهر هوندو نه. ها. ها ڳائين ٿو استاد. ڳاء. زندگي مين تو سڀي پيار ڪيا ڪرتي هين زندگي مين تو سڀي پيار ڪيا ڪرتي هين مين تو مر ڪر ڀي ميري ڀيڻ تجھي. لٽي ۾ ٺڪري ڀيڻ وئي نڪري. اصل ۾ نه ٻڌ ڳالهه ته ٻڌ نه منهنجي. اصل ۾ مون کي شاعري اهڙي ٿي ملي. هي شاعر ڪهڙو آ؟ شاعر آهي اسان جي ڳوٺ جو آ هڪڙو. رڳو اهڙيون شاعريون مون کي ڏيو ٿو هليو وڃي، جي توکي ڳائڻيون آهن. مان چوين ٿي نه شاعر رد ڪر. مان چوان ٿو ته مان بوٽ هڻندس پر تون رڳو هتان وڃين ته پوء. ٺيڪ آ، نئين شيء ڳاء. استاد ڀيڻ کي ڪڍيس. اهو ڳايان ٿو. ڳاء. ها هاڻي نه اچي هل. او تنهنجي چيچ جو ڇلڙو هجان، تنهنجي ڳچيء جو هار هجان. تنهنجي چيچ جو ڇلڙو هجان، تنهنجي ڳچيء جو هار هجان. ڀلي ڪنهن جو ڪجهه نه هجان، ڀلي ڪنهن جو ڪجهه نه هجان، پر تنهنجو ڀاء هجان. ڌڪ نه هڻجانء، مان بيمار آهيان، مري پوندوسانء. وري اهو ڇا چئي؟ نه نه، اهو مان چيو ٻيو ڪجهه پئي، پر اهو منهنجو ڀاء بجليء ۾ ڦاسي ويو نه، اهو ياد اچي ويو. اصل ۾ ائين نه آهي. وري ڇا آهي اهو؟ پر مون کي ڪلام اهڙا ٿا ملن، مان ڇا ڪيان؟ مان چوين ٿي نه شاعر انهي کي به ڪڍ. ٻيو ڪو شاعر سٺو. اهو ڀلي ان ڀاء وارو شعر به ڪڍون ٿا، بس ها نه؟ ها ان کي پٽ، ٻيو. اڙي اهو ابليس جا پٽ پاڻ کي ها ها. ها ها ٻيو ڀلو. ڀلو ڀلو استاد اوئي پهرين ٿو پوان ڳائي ٿو. مون کي ڏاڍي وڻندي مون کي ڏاڍي وڻندي منهنجي مٺڙي مٺڙي امان. اهو ڇا آهي؟ اهو ڇا آهي؟ هڪڙو منٽ. تو منهنجي بيعزتي ڪئي آهي. بيعزتي ڪونه ڪئي اٿمانء، بيعزتي منهنجي پئي ٿي ٿئي مان ڀانيان ٿو. مان وڃان ٿي بس. نه اڪيلي نه وڃجانء. پر بيهه هڪڙو منٽ نه ٻاهر نه وڃ ڪم ته لڳو پيو آهي. اتي بيهه. اصل ۾ خبر اٿئي ڇا آهي؟ منهنجي ايڏي توهين. نه توهين مان ڪونه ڪئي آهي. منهنجي ايڏي بيعزتي. نه مان ڪونه ڪئي آهي نه. اصل ۾ مون کي دهشت ٿي ٿئي نه انهن کي ڏسان ٿو مون کان ڪيڏي مهل ڀاء نڪتو ٿو وڃي ڪيڏي مهل ڀيڻ نڪري ٿي وڃي ان جي ڪري مان. باقي اهو بٽڻ واريون اکيون بند ڪر. اڇا هڪڙي ڳالهه ٻڌ اهو ڀلا هي نلڪو جو نه واري ڏيندو آهي ٻهراڙي ۾ پوء ان کي ڇا ڪندا آهن؟ ان کي بور. ڏس هاڻي بور ڪندا آهن نلڪو به تو وارو آهي نه نلڪو جيڏي مهل واري ڏيندو آهي نه ان کي جو وري ٻوٿ بند ڪندا آهن. ڀلا توکان هڪڙو سوال پڇان؟ بابا پڇا ڪر چري ڇا؟ ڀلا ٻڌ ماڻهو ماڻهو جيڪي آهن ها. انهن ننڍي هوندي سوئي ڪٿي هڻائي ڪهڙي جڳهه تي؟ سوئي هاڻي جتي هنئين مان اتي هٿ رکندومانء چڙي پوندين. نه ننڍي هوندي مان سوئي ماڻهو ڪٿي هڻائيندا آهن جنهن مهل ننڍڙا هيا نه ان مهل سوئي ڪٿي هڻائيندا هئا اهو ٻڌاء؟ ڇڏ هاڻي يار. جهل ته ٻه. تون ته وڏي ٿئين ته نه مون تي به ٿي هڻائين الائي ڇا. ٻڌاء هاڻي. نه اهو هاڻي ڪونه ٿو ٻڌائي. ائين نه ڪر ماڻهو ڇا چوندا. ماڻهو چوندا ڪراچي مان ڇوڪري پيڊيس کئي آ تڪليف هتي ٿي ٿئيس. ائين نه ڪر هاڻي ٻڌ نه هاڻي هي ٿا ڪيون نه. مون هن دوري ۾ هڻائي. هتي؟ تڏهن ته بخار ڪونه ٿو ڇڏي. ها ٻڌ هاڻي هي ٿا ڪيون نه مان ٻوٿ بند ڪري ٿو ڪيان. ٻوٿ نه. ٻوٿ بند ڪري ته پوء ڳائيندي ڪٿان؟ اکيون بند بابا هي پبلڪ کي نه ڏسندم دهشت نه ٿيندي منهنجو آواز سٺو نڪرندو ٺيڪ آهي نه. اکيون بند ڪر اکيون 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 نه ته هن اکين سان لفظ کائجي ويو. هاڻي مان ڳايان ٿو. ڳاء. استاد ڳايان ٿو. ڳاء. استاد ڪاڏي ويو بندوق لڳئي. او او. ها ڳايان ٿو. استاد تنهنجي استادي او ڪاني کاڌا. سينگار جا سمورا سينگار جا سمورا هٿيار يار تو وٽ نيڻن جي تيز ترڇي تلوار يار تو وٽ سينگار جا سمورا. رابيل جهڙيون ليڙون تن ۾ گلابي گجرا چهرو ڪنول جي گل جا لب سهڻا ۽ سنهرا جهڪندا ڏسان ٿو ڪيئي جهڪندا ڏسان ٿو ڪيئي سردار يار تو وٽ نيڻن جي تيز ترڇي تلوار يار تو وٽ. هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ استاد. اڙي هي اوئي. مون سان چيٽنگ. مڍي ڇو ٻاهر ڪڍي؟ ڪهڙي ري ڪهڙي ڪهڙي؟ چيٽنگ ٿو ڪرين. چيٽنگ مان ڪونه ڪئي آ مون کي هن ڪتي جي پٽ چيو ته تون لڪي ويهه. اڙي ري ڪهڙي؟ تو ڪونه چيو چيٽنگ. آهي ڪهڙي؟ مان تو چيٽنگ ڪئي آ چيٽنگ. چيٽنگ ڪونه ڪئي آ منهنجي ڳالهه منهنجي ڳالهه ته ٻڌ. منهنجي ڳالهه ته مون کي ٻڌ به آ. هڪڙو ته فوٽو شاهرخ خان جو موڪلي فيس بڪ تي. مان توکي ڪيڏي ڪمينٽس ڏني ڪيڏو لائيڪ ڪيو مان توکي. ته پر شاهه رخ وٽ ڪهڙو سامان ڀلو آ جيڪو مون وٽ ناهي. انهي جو ٻوٿ. ٻوٿ ڪم جو آ. ها. تو مڍي ڇو ڪڍي؟ نه مون کي ڪهڙي خبر توکي مان چيو ته تون مڍي لڪائي گهل. نه لڪائي ته ڳايو پر مون کي خوشبو ڏاڍي ڀلي آئي نه. ڀلا ٻه وڏا ڳالهائن ته ان ۾ ڀيڻ جو ڪهڙو مسئلو آ. ها ڀلي ڀيڻ سان ڳالهاء. توکي آ. ڳالهاء تون وڙهي توسان آهي مون کي.